مون کي توسان ضروري ڳالهائڻو آهي. جيڪڏهن تنهنجو هي خاص ماڻهو آهي ته پوء ڀلي هتي بيٺو هجي، پر جي هي گهوڙو منڊو آهي ۽ بار نه کڻي سگهندو ته پوء هن کي ٻاهر موڪلي سگهين ٿو. ڪالو، تون ٻاهر وڃ. حاضر بابا سائين. هاڻي بڪ. ڀائو مان واعدي جو پڪو آهيان ۽ اسان جي وچ ۾ ڪجهه واعدا ٿيل هئا ته اوسيتائين واعدي خلافي ڪانه ٿيندي جيسيتائين تون اسان مان ڪنهن کي به نقصان نه پهچائيندين. مون ته ڪنهن کي به نقصان ناهي رسايو. ڇوڪري اڃا تائين زنده آهي ۽ صحيح سلامت آهي. صرف ان ڪري جو تو ڪا به واعدي خلافي نه ڪئي آهي، ان جي ڪري مان چپ آهيان. ڳالهه صرف ادڙي جي ناهي ڪمال خان. مون توکي چيو هو ته تون اسان جي خاندان جي ڪنهن به فرد کي نقصان ڪونه پهچائيندين. پر تو، تو مون کي اغوا ڪيو ۽ پويان منهنجي ڀاء کي مارائي ڇڏيئي. توکي اغوا ڪرڻ جي غلطي ان ڪري ڪئي سين جو اسان کي خوف هيو متان تون واعدي خلافي ڪرين. باقي رهي ڳالهه تنهنجي ڀاء جي قتل جي، ان ۾ اسان جا هٿ ناهن. ماڻهو ڪميڻا ڪوڙا مون به ڏٺا آهن ڪمال خان، پر تو جهڙو ڪميڻو. بس زبان سنڀالي ڳالهاء. ڪٿي تنهنجي اها زبان ڪاڪڙي کان ڇڪي نه ڪڍان. تون آچر جي زبان کي ڇا ڇڪيندي؟ تنهنجي آواز کي تنهنجي ئي گلي ۾ دٻائي ڇڏيندس. مون هي ڪميڻو پائي وارو رستو ڇڏڻ پئي چاهيو، پر تو ٻيهر مون کي انهي رستي تي آندو آهي. وڏي ريس جي سامهون فيصلو ٿيندو ۽ تنهنجي ڀلائي انهي ۾ آهي. انهن ڳالهين ۾ منهنجي ڀاء جو خون تون پنهنجي سر کڻندين. جيڪڏهن تو ائين نه ڪيو نه ته پوء هي آچر آزاد هوندو، هر واعدي کان آزاد هوندو، ڇو ته پوء تنهنجا پول سڀن جي سامهون کولي رکندس، ڇو جو تو وٽ صرف اڄوڪو ڏينهن آهي، اڄوڪو. ان ڪري سومر کان پهريان آچر. آچر ايندو آهي ياد رکجانء ڪمال خان. ڪميڻو ڪنهن چاهي ڇو ڪمال خان کي ٿو ڌمڪائي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.